اخبار مهمترین روز رو از استودیوی رادیو آزادی از شهر پراگ من شعله گلخوجه تقدیم میکنم. سلام. سرخط موضوعات مهم. مشاور وزیر دفاع تاجیکستان ظریف شریفزاده که دیروز به هلاکت رسید در آرامگاه سری آسیای شهر دوشنبه به خاک سپرده شد. ساکنان کوچه رحمان نبیو در خوجند میگویند خانه‌هایشان را تخریب کردند ولی از بنیاد شهرک چینی هنوز درکی نیست. از تشخیص دولتی نگذرد اجازه سامان داده نمیتوانیم. و بانک جهانی برای پژوهش حرکت پیریخ‌های تاجیکستان 13 میلیون دلار تخصیص داد. نیاز داریم که در طول 5-10 سال اخیر هم اویدی به حساب گیریم و هم اویدی در کدام حالت قرار داشتن پیریخ‌های تاجیکستان رو ما بررسی کنیم. و اکنون تفصیل خبرگزاری شد. ظریف شریفزاده مشاور وزیر دفاع تاجیکستان بعد از ظهر 19 ینور در آرامگاه سری آسیا به خاک سپرده شد. گنرال تاجیک شام 18 ینور در یک صدمه اتومبیلی در دوشنبه به هلاکت رسید. او 46 سال داشت و تا ماه سپتامبر سال 2015 به حیث معاون اول وزیر مدافع کار میکرد. بعد از کوشش تبادلات دولتی معاون دیگر وزیر دفاع عبدالحلیم نظرزاده در قطار دیگر معاونان از جمله شریفزاده نیز از وظیفه‌اش برکنار گردید. بعد او مشاور وزیر دفاع تعیین شد. قضیه مرگ این نظامی بلند رتبه را مقامات کارهای داخلی و دفاع تحقیق میکنند. مقامات تاجیکستان میگویند سال گذشته میزان مهاجرت کاری تاجیکان به روسیه کم اما به کشورهای دیگر تا حد افزایش یافته است. سومنگل تقایزاده وزیر مهنت، مهاجرت و شغل اهالی تاجیکستان روز 19 ینور ضمن نشست خبری گفت که آنها بازارهای نوی صادراتی نیروی کاری را جستجو دارند. تفصیلات بیشتر از برادی صوفی. مهاجران کاری تاجیک در سال گذشته 2016 نسبت به یک سال پیش 8% کمتر به روسیه برای کار سفر کردند. سومنگل تقایزاده وزیر مهنت، مهاجرت و شغل اهالی تاجیکستان با پخش این خبر افزود در همین حال توجه مهاجران مهنتی تاجیک به قزاقستان بیشتر شده است. رفت مهاجرت مهنتی به خارجه نسبت به سال 2015 6% کم شده است و گفتن لازم است که رفت شهروندان ما برای مهاجرت مهنتی به قزاقستان 13% زیاد گردید نسبت به سال 2015. مقامات وزارت مهنت، مهاجرت و شغل اهالی سبب کاهش یافتن مهاجرت مهنتی به روسیه را مشکل تهیه اسناد بدوباش و بحران اقتصادی عنوان کردند. یک سبب دیگر هم محروم شدن مهاجران کاری تاجیک از حق سفر به روسیه می باشد. مقامات وزارت مهنت می گویند در برابر روسیه و قزاقستان فعلا بازارهای نو برای مهاجران کاری تاجیک را جستجو دارند. امروز ما لایحه سازشنامه با قطر آماده شدگی است، در کار هست این سازشنامه. امروز توسط اگنتی با کار تامین در خارج کشور با کارجنده های علاقه اروپا، پولشا، گرمانیا این دولت ها خطی گفتشونیدها رفته ایستاده است برای برآوردن مهاجران مهنتی. طبق اطلاع رسمی سال گذشته 2016 517,000 ساکنان تاجیکستان برای کار به خارج کشور سفر کردند که بیشتر از 80,000 آنها زنان بودند. بازگشت موسمی مهاجران مهنتی تاجیک به وطن 12% نسبت به یک سال پیش بیشتر شده است. اما منابع غیر رسمی میگویند همه ساله بیشتر از 1 میلیون ساکن تاجیکستان فقط به روسیه به مهاجرت کاری می روند و تقریبا 60-70% آنها در فصل سرما موقتا به تاجیکستان برمیگردند. نگاه میاندازیم به امریکا. روز چهارشنبه باراک اوباما برای آخرین بار به حیث پرزیدنت امریکا در قصر سفید با خبرنگاران واخورد. او درباره تحریم‌های روسیه صحبت کرده خاطر نشان نمود که سبب جاری شدن تحریم عمل روسیه در اوکراین است و اگر مسکو دخالت در امور داخلی اوکراین را متوقف کند تحریم نیز خاتمه می‌یابد. The reason we imposed the sanctions, recall, was not because of nuclear weapons issues. It was because the independence. تحریم از آن سبب جاری نشده است که ما با سلاح هسته‌ای مشکل داریم. سبب تحریم صاحب اختیاری و صاحب استقلالی کشور است. روسیه با اوکراین دست دراز کرد. این قضاوت ما نیست، این خلاصه جامعه جهانی می باشد. روسیه همان خاک اوکراین را اشغال نموده در امور این کشور دخالت دارد. روسیه نیروهای جدایی خواه را که حقوق ازلی بشر را پایمال می نمایند از نقطه نظر نظامی دستگیری می کند.
мо ба русҳо гуфтем ин корро бас кунед то мо таҳримҳоро хотима бахшем. What I've said to the Russians is as soon as you stop doing that, the sanctions will be removed. рӯзи ҷумъа Барак Обама қасри сафедро тарк мекунад ва президенти мунтахаби Амрико Дональд Трамп баъди адои савганди раёсати ҷумҳурӣ ба қасри сафед меояд. пахши мустақими ин рӯйдодро дар сайти cw.ozodi.org тамошо кунед. бармегардем ба Тоҷикистон. додгоҳи олии иқтисодии ин кишвар мегӯяд дар як соли ахир садҳо аризаи бонкҳои кишварро баррасӣ намуд ки аз пардохт нашудани қарзҳояшон аз сӯи муштариён шикоят доштанд. Наим Мансурзода раиси додгоҳи олии иқтисодӣ 18 январ дар нишасти хабарӣ гуфт бештари қарорҳо ба манфиати бонкҳо ҳал гардид. даҳо муштариёне ки хонаҳои худро ба гарав гузоштаву аз бонкҳо қарз гирифта буданд дар пайи бозпас надодани қарз манзилашон ба музоида гузошта шуд. Мумин Аҳмадӣ тафсилот дорад. додгоҳи олии иқтисодии Тоҷикистон дар соли 2016 беш аз 500 даъвои бонкҳои Тоҷикистон нисбат ба афрод ва ширкатҳои қарздорро баррасӣ кардааст. дар пайи баррасии даъвои бонкҳои Тоҷикистон додгоҳи олии Тоҷикистон тавонистааст беш аз 2 миллиард сомонии бонкҳоро аз афроди қарздор ки дар баргардонидани қарзҳо мушкилӣ доштанд дубора ба бонкҳо баргардонад. рӯёндани маблағ аз хонаҳое ки ба гарав гузошта шуда мутобиқи қонунгузорӣ бонкҳо ба суд муроҷиат менамояд, суд қарор қабул мекунад, нархи хонаро муайян менамояд ва баъд аз он суҷроҷиҳо дар музоида хонаҳоро мефурӯшанд. дар соли гузашта бонкҳои Тоҷикистон бо муштариёни худ баҳсҳои зиёд доштанд ва муштариён бонкҳоро дар пардохт накардани маош ва амонатҳои худ муттаҳам мекарданд ва аз ҷумла ду бонки бузурги Тоҷикистон мисли Тоҷиксодиротбанк ва Амонатбанк мушкилоти молии калон доштанд ки то охири соли 2016 ин мушкилот идома кард. аммо дар поёни соли 2016 раисҷумҳури Тоҷикистон ва намояндагони Бонки Миллӣ гуфтанд ки мушкили бонкҳои Тоҷикистон дар соли 2017 ҳал хоҳад шуд ва мушкилот миёни муштариён ва бонкҳо камтар хоҳад шуд. барномаро идома медиҳем. бунёди шаҳраки Чайнатаун дар шаҳри Хуҷанд ки бояд сохтмонаш то 3 соли баъд пурра анҷом меёфт ҳанӯз шурӯъ нашудааст. ин кашолкори садҳо сокинонеро ки манзилҳояшонро бо ваъдаи додани хонаҳои нав дар биноҳои бисёртабақа хароб карда буданд нигарон кардааст. мақомоти Хуҷанд таъхири сохтмони чанд миллион доллариро ба мушкили таҳияи лоҳаикашии биноҳои бисёр ошёна дар замини нами соҳили руди Сир рабт медиҳанд ва дақиқ намегӯянд ки ба бунёди ин шаҳрак кай оғоз мекунанд. Хиромон Бахозода мавзӯъро идома медиҳад. ин замине ки девор шудааст маконест ки оилаи Ҳошимовҳо тез-тез хабар мегиранд. то соли 2015 ин зану шавҳар бо 8 аъзои дигари оилаашон дар инҷо манзили обод доштанд. то 9 моҳа мане моҳи мард ба сар мекунем уфтагӣ буда то моҳи марда мане ҳеҷ гапу калоча не ҳичи не ҳама ҷо вай мане ми аҳвол батар шуда хорафтаст. мақомотҳои ва беш аз 30 сокини дигари хиёбони Раҳмон Набиеви шаҳри Хуҷандро тобистони соли 2015 ба хотири холӣ кардани ҷои бунёди шаҳраки Чайнатаун ки бояд сармоягузорони чинӣ месохтанд кӯчониданд. ҳамон лоиҳаи хонае ки дар инҷа сохта мешавад гуфтанд дидед шумо ё не? нишон надоданд. Як бор пуштан инҷа анализ гирифтан гуфтанд ки тӯре намебиёд инҷа гуфтанд. бо як бор пуштан сураташа нишон додан чала нимчала додан инчи алоида мепӯшаду мехекаду мерафт. ҷое ки мани сохтмон нашавад онде лоиша зада мемонанд ки мани мехемеша монда неси. мо анаҳимина гуфтем ки хай малаш барои тинҷигӣ одам фақат сали одам успокоен мешад ҳаминҷо лоиша зада монтон што ҳар хел гапо нашавад кидат кадагӣ ин кадагӣ фиреб додагӣ ҳар хел гапо мегӯд. мо ба рӯи парои мо гуфтам ки шумоҳо мо то ҳамин лоиҳа када медон то чӣ қадар чандин ҳазор доллар мезан мо ва фарқаш чизе миллион миллиард хонадаро моя гифтану акун лоиҳа қимат мешудаст. тибқи қарордод дар ин замине ки оҳиста оҳиста ба партобгоҳ табдил меёбад бояд 15 бинои бисёртабақа барои 1200 оила, мактаби чаҳорошёна ва дигар иншооти иҷтимоӣ сохта мешуд. дар хонаи иҷора гифтиги иҷора зиндагӣ гаштем.
با پول اهل اجاره اویلا میتین ها اهل اویلا هم گیریم بچه ها 10 کس زندگی میکنیم شرایط هم وضع بین در یک خونه زندگی ها در یک خونه ها مقامات شهر خوجند تأخیر در ساختمان چایناتاون را به دیر ترتیب دادن لایحه ربط می‌دهند. تا لایحه تیار نشود از تشخیص دولتی نگذرد اجازه ساختمان داده نمیتوانیم. رئیس شهر خوجند اشاره کرد که قرارداد با سرمایه‌داران پابرجاست و مشکلی پیش آمده رفع می شود. با ساکنان قرارداد امضا شده است که حقوق آنها را حفظ می کند. در حالی که رئیس شهر درباره رعایت حق ساکنان گپ میزد، آنها را ناروشنی در سنه آغاز کارهای ساختمانی نگران کرده است. زندگی امروز حاضر قریب 9 ماه موندگی همین وعده دادگاهشون به روی دادگاه بود دادگاهشون بعد از ویران که دونست رد ساختمانشون در کار بود همین که ساخته دادنشون در کار بود تا اینجا که امروز فردا خیتایچه ها حکومت بالا موندسن حکومت خیتایچه بالا موندسن امروز این محبود و این محبود کده منم که اوره کده همه سرسان کده گشتیان. لایحه چند میلیون دلاری چایناتاون نخستین سرمایه‌گذاری بخش خصوصی چین با ساختمان بیناهای استقامتی در ولایت سوغد است که باید سال 2020 پرره ساختمان آن انجام یابد. بانک جهانی برای نظارت پیریخ‌های در حال حرکت و جلوگیری از آبشوی به تدریج آنها به تاجیکستان مبلغ جدا کرده است. در این کشور چندین پیریخ‌های موجودند که در حال حرکت و خطرناک عنوان می‌شوند. نظارت از آبشوی پیریخ‌ها که در نتیجه گرمشوی اقلیمی سیاره مشاهده می‌گردد، جهت جلوگیری از آفت‌های طبیعی خطربار برای زندگی آدمان مساعدت می‌کند. همکاران ما این موضوع را پیگیری نمودند. بانک جهانی برای جلوگیری از آبشوی پیریخ‌ها و مطابق شدن تاجیکستان با تغییریابی اقلیم 13 میلیون دلار جدا کرده است. تاجیکستان با این کمک بانک جهانی مرکزهای آموزشی باد و هواسنجی و دیدبانگاه‌های دائم عمل کننده نظارت پیریخ‌ها را باید بنیاد کند. حالا کارمندان آژانسی آب و هواشناسی این کمیته به نظارت دائمی پیریخ‌های آغاز کردند که در حالت حرکت قرار دارند و احتمال کنده شدن و زیان رسانیدنشان به ساکنان پایاناب وجود دارد. قسمت پایانی پیریخی فیچینگ رو تحلیل کرده برآمدیم که طول 10 سال اخیر این کار به انجام نرسیده بود. البته ما در آینده نیز نیت داریم که در طول 5-10 سال اخیر هم اویدی به حساب گیری و هم اویدی در کدام حالت قرار داشتن پیریخ‌های تاجیکستان رو ما بررسی نماییم. تابستان سال گذشته در پی کنده شدن یک پاره پیریخ پیوتر یک ساکنان دهه کپلی ناحیه تاجیک‌آباد زیان دیدند. کمیته حفظ محیط زیستی تاجیکستان میگوید با بنیاد دیدبانگاه‌های نظارتی و مرکزهای آموزشی در نزدیکی پیریخ‌ها حرکت هر ساعته آنها زیر نظارت گرفته شده، خوف آنها قبل از به وجود آوردن آفت طبیعی پیشگویی کرده می شود. حالت من این روزا ما مشاهده‌های دائمی رو برده ایستادیم که هر یک موسم و البته از این پیریخ‌هایی که رو به جنبش آورده‌اند ما معلومات داشته باشیم و سری وقت خوجگویی که در همون موقع و در همون پایان همین پیریخ جاگیر شدن ما آگاهی دهیم و خبردار نماییم اوید این یا اون حالتی همین پیریخ‌های باشد. تا 50 سال پیش در تاجیکستان 14,000 پیریخ خرد و بزرگ به قید گرفته شده بود. پیریخ‌های خرد و بزرگ تاجیکستان منبع اصلی آب در آسیای مرکزی است، ولی در 30 سال اخیر با سبب گرمایش کره زمین بیشتر از 1000 پیریخ کاملا از بین رفتند و صدها پیریخ دیگر در حال حرکت هستند. پیریخ‌هایی که در حال حرکت هستند حالا خطری برای ساکنان پایاناب محسوب می‌یابند، زیرا با کنده شدن آنها آبخیزی به میان آمده، ساکنان از آن زیان می‌بینند. پلیس ترکیه خبرنگاران را به تماشای منزلی اجاره شخص مسئول در حمله مرگباری طرفخانه رینه استانبول دعوت کرد. تفصیلات این خبر در سامانه ما جای داده شده است. این چند خبر و گزارشی مهمی بود که می‌خواستیم با شما در میان بگذاریم. خبرها و ویدیوهای بیشتر رو در وبسایت cwazadi.org در صفحه‌های ویژه ما در یوتیوب و شبکه‌های اجتماعی پیگیری کنید. تشکر برای همراهی و خدا نگهدار هر یک شما.